جیکب آباد ءِ دمگ پیر مہر شاہ ءِ نزیک کار گاڑی ءِ ٹکر ءَ چار راہگوزی جنلک بیران، ویل ءَ پد ڈرائیور دزگیر کنگ بیتگ۔ جیکب آباد ءِ دمگ پیر مہر شاہ ءِ نزیک کار گاڑی ءِ ٹکر ءَ چار راہگوزی جنلک بیران، ویل ءَ پد ڈرائیور دزگیر کنگ بیتگ۔ جی بشیر، مزید چہ تفصیلاتاں؟ جی بالکل، جیسے جیکب آباد ءِ تھانہ آباد حدود ءَ پیر مہر شاہ لاگا قومی شاہراہ ءَ یک معصومیں چکے ءَ کار ٹکر نتیجہ ہم کسے معصومیں چک واجد ءِ نام ہمائی بدائینگ بوگی، ہمائی تقریباً 3 سال ءَ چہ گیش عمر ءَ بدائینگ ءَ۔ ہما کسے ٹکر ءَ موقع سرائی کسے ہما بیران بیتگ، جانباز بیتگ، جدیں تہ ہمائی کسے لاش ضروری کاروائی خاطرہ کسے سول اسپتال ءَ منتقل کتگ، جدیں تہ پولیس ءَ بروت کاروائی کنانا ہما ڈرائیور ءِ گاڑی ءَ کسے تحویل آن دتو۔ پولیس ءَ گوشگ کہ واقعہ کسے بظاہر مانگ ءَ تیز رفتاری وجہ ءَ کسے پیش آتکگ۔ جی بانک۔ باز باز منتوار۔